Aux ONG, nous avons pu multiplier différentes opérations humanitaires avec des distributions de denrées alimentaires pendant les périodes de Ramadan, des distributions d'enveloppes financières et également la construction et l'équipement d'un puits dans la région de Ouarzazate. La blockchain Witchu se revendique à vocation africaine, c'est-à-dire? Donc quand on dit que la blockchain Witchu est à vocation africaine, cela n'est pas qu'un simple argument marketing, car depuis le cahier des charges, donc depuis la création de la blockchain Witchu, tout a été créé pour répondre à des problématiques liées à l'Afrique, donc des problématiques qui sont propres à l'Afrique, comme par exemple l'économie informelle. Donc tous les projets qui intégreront la blockchain Witchu vont générer un genre d'impôt mondial vers l'Afrique, tout en préservant la souveraineté africaine des projets. Et cela va également attirer des investisseurs étrangers qui s'associeront au potentiel de l'Afrique, et c'est en ce sens que l'Afrique a une réelle carte à jouer. Pouvez-vous nous en dire plus concernant les avantages pour l'Afrique? Eh bien, il faut savoir que l'Afrique est un véritable vivier qui regorge de talents, donc des talents qui n'ont rien à envier aux pays occidentaux, tout comme dans les débuts de la téléphonie fixe, où les Africains, pour des raisons de coûts d'installation, sont passés directement à l'étape de la téléphonie mobile. Avec la bancarisation traditionnelle, qui malheureusement est un luxe dans pas mal de pays d'Afrique, on peut leur faire confiance, les Africains passeront directement à la blockchain. Et enfin, il faut ajouter qu'en France, pour des raisons évidentes, nos projets n'auraient jamais pu voir le jour. Et à ce titre, et pour conclure, je tiens à remercier le Royaume du Maroc. Car le Maroc n'est pas simplement une terre d'accueil, c'est également une terre où les démarches en termes d'innovation sont très encouragées et très facilitées, alhamdoulilah. C'est Hassan, merci beaucoup d'avoir répondu à ma question. C'est moi qui vous remercie. مرحبا بك معنا في هذا
معاش كمسؤولة بغيناك تعرفي المشاهدين على تقنية البلوكشين وشنو هما أهم الخاصيات ديالها. الوغ لا بلوكشين هي تكنولوجيا ثوريه اللي غادي تغير طريقه التعاملات المعروفه حاليا في العالم، خاصه الماليه والملكيه. فهي بمثابه قاعده بيانات اللي فيها سلسله من البلوك او سجلات اللي تتوثق جميع التعاملات اللي تتم على مستواها، وهنا من جات سميت بلوكشين اي سلسله من البلوك او سلسله من السجلات. عرفناها عن طريق العملات الرقميه، ولكن استعمالات ديالها ما يمكنش نحصروهم غير في العملات الرقميه فقط، فبفضل كونها سجل بيانات مفتوح في وجه كاع الناس اللي مسجلين في هذه التقنيه هذه، اللي كاع الناس يقدروا يشوفوه ويتابعوه دون امكانيه تغييره او مسحه على الاطلاق. يعني كل واحد يقدر تكون عنده نسخه عن التبادلات والتعاملات اللي تتم على مستوى البلوكشين، وهذا الشيء يخلي التعاملات والتبادلات فيها تتم بكل سهوله وبكل حريه وبطريقه جد امنه ودون تدخل جهات ثالثه او اخذ وقت كبير، ناهينا عن ذكر المصاريف اللي تتكون في غالبيه الاحيان غاليه. وبهنا تنشيروا الاهم خاصيه في لا بلوكشين اللي تتميز بها لا بلوكشين، الا وهي لا مركزيه، لا ديسونتراليزاسيون. بغيتك تكلمي ليا على البلوكشين ديالكم ويتيو، واش اللي تيميزها على لي زوتر بلوكشين؟ احنا بدورنا كفريق متكون من مغاربه جزائريين وافارقه على العموم، طورنا بلوكشين 100% افريقيا من مكاتبنا مراكش المغرب، تتحمل اسم ويتيو. هذا الاسم اللي تعني التبادل بلغه الولوف السنغاليه. البلوكشين ديالنا تتميز على لي زوتر بلوكشين بطريقه توزيع المداخل ديالها، بحيث تتمشي 50% المعدلين او لي مينور، وهما الناس اللي تيوثقوا او تيسجلوا او تيقيدوا التعاملات والتبادلات اللي تتم على متن البلوكشين. 25% تتمشي الدول الافريقيه اللي متبنينها في التقنيه، و25% تتمشي الاعمال الخيريه. ومن هنا تنبغي نشير بعض الاعمال الخيريه اللي قمنا بها عن طريق لا فونداسيون زينكوين، بحيث قمنا بتوزيع قفاف مواد غذائيه على بعض جهات في مختلف جهات المملكه، وكما قمنا بتمويل عملية حفر وتجهيز بئر بنواحي ورزازات اللي استفدت منه أزيد من 800 أسرة. بغيتك تكلمي لي على المشاريع اللي كاينين في البلوكشين ويتيو ديالكم. دونك كيف سبق لي وشرت ليها أن من بين الاستعمالات ديال البلوكشين هي لي كريبتو موني أو العملات الرقمية. فاحنا بدورنا طورنا عدة عملات رقمية اللي على رأسها الزينكوين، وهي العملة الداعمة أو العملة الأساسية للبلوكشين ويتيو، حيث بفضلها باش قمنا بتأسيس البلوكشين ويتيو، بالإضافة إلى كريبتو موني آخرين أو عملات رقميات آخرين كالزيغي. الهدف منها هو إنشاء قرى صديقة للبيئة أو ما يسمى بليزيكو فيلاج، بالإضافة إلى لافريكس اللي يمكننا من إنشاء سوق التبادل ديالنا او ما يسمى باكسشينج، وتيحمل اسم ويتيو. فدوى، شكرا جزيلا لك لبيت الدعوه ديالنا لحضور هذا البرنامج. شكرا لكم على الدعوه.